دروت و درہبات ءِ کمکی جار۔ 3/3/2021۔ گریب و تنگدستیں ولید قربان گوادر ءِ نندوک انت۔ ولید ءِ لوگ ءَ گیس سلنڈر ترکتگ و ولید ءِ دو گونڈو چہ گیس ءِ آس ءَ ستکگ۔ ستکگیں گونڈو اے ساعت ءَ کراچی ءِ سول اسپتال ءَ زیر علاج انت۔ ولید ءِ لوگ ءِ مردماں گوں احساس ءِ نمائندہاں نزیکی کتگ کہ اے گرانیں ساعت ءَ مئے ہمراہداری ءَ بکن ات۔ و احساس ءَ پہ علاج ءَ ولید دلبڈی داتگ و ہمراہداری کنگ ءِ قول کتگ۔ اے درگت ءَ گوادر شمبے اسماعیل وارڈ ءِ ورنا و نودربراں حفیظ ملنگ ءِ سربراہی ءَ پہ ولید ءِ گونڈواں دکان و روڈانی سرا چندہ کتگ و 30,000 کلدار جم کتگ۔ احساس ہمے ورنا و نودربرانی جہد ءِ ستا ءَ کنت۔ پہ ولید ءِ چکاں اے سنگتانی جہد ستا کرزیت۔ شاہ بخش زباد، یحییٰ ملنگ، پدا سفر، ذاکر فقیر، کبیر گنی، حفیظ ملنگ، جاود بلوچ۔ مارا امیت ایں ورنا و نودربر مدام وتی بزگ و لاچاریں قوم ءِ ہدمت ءَ ہمے دروشم ءَ ساڑی بنت۔ بیایت ما و شما یکمشت و تپاک بیں، احساس ءَ گیش ءَ چہ گیش مہکم کنیں۔ کجام یک براتے یا بانکیں گوہارے اے چکاں کمک کنگ لوٹیت یا احساس ءِ ہمراہداری کنگ لوٹیت، گوں احساس ءِ نمائندہاں الم نزیکی بکنت۔ شما ہرچ کجا ات، مدامی سلامت بات ئے۔ بے وسانی وس انت احساس، بے کسانی کس انت احساس۔ شنگکار احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔